एक वीडियो कश्मीर के सोशल मीडिया प्लेटफॉर्म्स पे बहुत तेजी के साथ सर्कुलेट हो रहा है। आप लोग ये वीडियो देख ले। यहाँ पे नए दोस्तों से भी रिक्वेस्ट है कि चैनल के साथ जुड़ जाए, चैनल को सब्सक्राइब करें। مطلب ماج کمزوری یہ کام کر چلو اہن پہ مطلب مے دل مطلب موج بنہ بیس صحیح نا بیس نکاح حقیقت اہن مے مطلب وی پہ گو مطلب خاندر کرتھ وری کھنڈ مطلب گو مطلب پانو اور پہ ون مے سو دے ٹھیک پان کورمت ٹھیک نا مے کورمت کہین تہ مے کورمے دیتی برداشت اچھا دوپ مے نا مطلب ون خاندر گومت بچہ ون گھس نا خرابی گھن بچہ زومت یہ مطلب توڑ مالنی رٹس بہت اتھے کن گرکو دوپک ہے نہ اس نسا انہوں کی ہو مے دوپک سیود مے دوپک نہ مطلب مے چھن ون بچہ سن زندگی خراب کرن نیر حض تیل گو بہن نیر اس سی بہ دروس بہن تو کور مے پہ پنہ آئی کیا کور مے کیا نا کورک تو مے نسا مطلب دتم یمو کہین تمہ سات ییم سات بہ بہن چھس درامت نو ریت ہسا گئی مے ونکس بہن رات کر رات اتن بہن تو کرک بکواس مے نا ون یور واپس کہین تو مے درواز بٹھس پانس اندر کن مے دپ بہتر مطلب صفائی کریں اس سامان نبر لگان یہ تہ برادر اہن یہ مے بوئے بیس مے مطلب یہ بین یم کیا دپان کہ اگر تھی علاحدہ درایو یہ سامان کڑو یہ تی اہن یہ دپان بالکل تھی نیری یہ تہ کمرہ اخ نبر کنت تھی بسو ات مزا تھی نا مطلب یہ مطلب باقی کہین تہ مے ون امس تر برعکس تھی مے دس مطلب اگر مول ون مے تیل تی بوئے تیل تی مے شریف سہ ہک نا مے چیلنج کرتھ بالکل کہین تہ امہ ون تور کڑ یہ ڈیر نبر پہ کر یمو سن پان یہ نبر مطلب یمو سن سہ پھٹرائت تہ تھی ہوں وچھت تہ پان تہ مطلب سہ پھٹت